بالکل اتھوں دے چویج چکے ہن۔ تے ہݨ اساں اے اسٹیڈیم دے قریب کھڑوں چو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک تے فٹ فاٹ ہوسو۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ول کریندے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ہݨ ڄلدے پئے آپاں احمد پور، شادی ہے۔ ادا۔ ہݨ ویندا پیاں۔ ٹینٹ صحیح ون۔ کیا؟ نیر میری۔ چلو ٹھیک ہے، ݙے ݙے، میں آندا پیاں۔ ٻاہر، توں کتھے ہیں؟ ہاں، اے جگوال دکان تے آ۔ چلو ٹھیک۔ ایں دوست دی کال ہے کہ آکھدے شادی تے ویندا پیاں تاں میݙی نیندر چاتی ونڄ، ولا ایندی میں نیندر ہی چاتی وینداں، اتھاں جمع کرائی دا ناں لکھوا ݙیساں۔ تے ہیندا وی دوست ہے، اساݙا وی دوست ہے، میرے ابو دا وی دوست ہے، تے پولیس ملازم ہے۔ تے ولا اسیں ویندے پئے ہیں شادی تے، انشاءاللہ تہاکوں ملدے ہیں۔ فرد کولوں نیندر وی گھدی آئے ہیں، او وی نیندر ݙیندوں ڄل۔ تے باقی میں لوشن گھدی آیا، لوشن لیندوں۔ اے لوشن ہے پونڈز دی، اے لیندوں ہتھیں تے، ہتھ پھٹ ویندے نا سردیاں ہن تو۔ پتہ ہے سردیاں آ ڳئن، ہتھ پھٹدے تے ولا لوشن شوشن لیندوں۔ یار ساݙے گھر ماکھی آ ٻیٹھی ہے، ݙیکھو۔ کھمسوں، کھمسوں، ٹینشن ہے کہ نہیں کو کھمسوں ہے، ہاں۔ میں تاں ٻہہ تے لوشن لا گھناں جتنے۔ خان بلوچ یار اساݙا، توں وی چین قرار اساݙا، ہوویں پیار۔ اساں ہݨ روانے تھیندے پیوں، ساݙے کٹھے اجو ہے تے ساݙے کٹھے مہمان ہے، مہمان ہے، اے بیک we نال اس۔ ویندے پیوں موٹر سائیکل تیار تھی ٻیٹھے، مہمان دا منہ ݙیکھ گھنو۔ میں نے ݙو بار ویندا پیا گھر۔ ولا ہی پریشان تھیا ٻیٹھے، آہدے میں کیوں ویندا پیاں؟ یار، ہوں ساݙی ڄلدی نہ ڄلدا۔ اساں کھڑوں نیٹے دی انتظار ہوئے، ساݙا ہمسایہ، اونکوں گھن تے اساں کٹھے ونڄݨے ہیں۔ ساݙے زیب۔ اجو والے پچھوں رہ ڳئے تے اساں انہیں دے انتظار کھڑے تے کھڑے ہیں، کھڑ ڳئے۔ مال ݙکھا لوں اساں لوگوں۔ اے اسٹیڈیم ہے ویسے ہی، بھونگل اسٹیڈیم۔ ماشاءاللہ۔ پر انٹرچینج آ ویسے، اے بھونگل اسٹیڈیم۔ واہ جی واہ، اڳوں تھانہ، اے 1122 آفس۔ اساں حق فارم پڳے تے حالی تک وی نہیں ہے، پٹرول شٹرول پوا تے حق فارم۔ میں موٹر سائیکل لے تے نعمان مہمان کوں میں کہ توں چلا تے میں پچھوں ولاگنگ کرینداں۔ شمسی پلیٹ چیک کرو ویورز۔ ویورز، اساں احمد پور پڄ ڳئے سے۔ شادی احمد پور ہے۔ ہݨ لاتا تو شادی کھا تے ٹرپ تے۔ ناشتہ کیتے تے آئے پئے بس ہݨ۔ A few moments later. یار، شادی کھا تے ہݨ آ ڳئے سے واپس، ولاگ ہی میں زیادہ بݨا نہیں سڳیا۔ تو ساݙے مہمان ہن، تھوڑا اوندا سواری دا مسئلہ بݨ ڳیا، او کیونکہ ونڄݨا ظاہر پیر، مطلب اوندی سواری دے مسئلے نا، میں ویڈیو شیڈیو بݨائی نہیں، اتنی خواری رہ ڳئی جو حد توں زیادہ۔ مطلب ہونکوں پڄائے سے اݙیں ہائی ایس والے اݙے تے ہائی ایس آ ڳئی ہے، کافی لیٹ آئی ہے، بس وݙی خواری تھی ہے۔ تے ولا ونڄ تے اساں اڑتی تے آئے سے، اڑتی تے ولا ٹینشن والا ویڈیو شیڈیو بݨی کونی میں۔ ویور، اساں آئے ہیں ہݨ ڳنے چاوݨ، ݙیکھ سڳدو سورج غروب تھیندا پئے تے سورج غروب تھیندا پئے تے میرے کٹھے سعد متین سومرو۔ یار پہلے ڳیا انڈس، انڈس کنے دی پٹی چینج کری ایسے، اینکوں روڈ دا دھک لڳیا ہا کجھ عرصہ پہلے، پر اوندی پٹی شٹی چینج کروا تے ہݨ آ ڳئے اساں ڳنے چاوݨ، انہیں کوں ڳنے دے بہانے دٻایا ہم۔ اے ݙیکھ سڳدو، اے سعد کوں کٹھے گھدی آیا۔ تے ماشاءاللہ سفر دی بس وی روانہ تھی چکی ہے، چیک کر سڳدو، ہوئے ہوئے۔ ویور، شام the time تھی چکے نا، اتھاں کوئی کہاڑی شہاڑی کونی، اساں نے ڳنے ہن کھڑے ہن، لیکن کہاڑی اساں نے کونی، تے کہاڑی نال نہ تاں کپوں ہے۔ ہݨ اڳی تے وی ڳنے بالکل اتھوں دے چوی چکے ہن۔ تے ہݨ اساں اے اسٹیڈیم دے قریب کھڑوں چو، اسٹیڈیم ہے تے اے اساں کھڑوں چے۔ وے لڳسی۔ ایندے کم چیک کر سڳدو توں، اے حرکتاں کریندا کھڑے۔ سعد، ونڄ ڳنے پٹ۔ ہاں؟ ہاں، مزیدار ہے۔ آ ڄلوں وے، میں ویندا، میرا کہ میں ویندا بی۔ امی یاد آ ڳئی ہے۔ سوری۔ آ ڄلوں۔ آؤ گھر ڄلوں۔ یار، کہاڑی تاں ہئی کونی، ہیں وجہ توں اڄ ڳنے زیادہ پٹے کونی تھئے تے ہݨ اساں ݙو ڳنے ہن تے چھی او ہن۔ ہاں؟ پنج تے ݙو ست، ست ڳنے ہن، بس ڈھڳ ڳن تے ہک اٹھ۔ ہݨ اساں ویندے پیوں، کل انشاءاللہ ولا آمسوں۔ ولاگ دے کٹھے آمسوں۔